بسم الله الرحمن الرحيم. السلام عليكم إخوتي الطلبة، كيف حالكم؟ كيف الصحة؟ درسنا اليوم 93، وموضوع درسنا أسئلة وأجوبة حول الفصول الأربعة. فهذه الأسئلة والأجوبة تعيننا في فهم هذه الفصول الأربعة، ودرسنا حوارا، والآن سندرس أسئلة وأجوبة، ومن خلالها نتعلم الجمل المتداولة والتعبيرات الرائعة والتعبيرات المناسبة لهذه الفصول. فتعالوا نتعلم. بسم الله الرحمن الرحيم. أسئلة وأجوبة حول الفصول الأربعة. فالسؤال الأول عندنا: هل تدور عليكم الفصول الأربعة خلال السنة؟ خلال السنة بمعنى أثناء السنة، سال کے درمیان. خلال السنة أثناء السنة. هل تدور عليكم الدار يدور گھومنا، دار يدور بمعنى گھومنا، چکر کاٹنا. فهل تدور علیکم، کیا تمہارے اوپر 4 موسم آتے رہتے ہیں، چکر کاٹتے ہیں؟ فقال هنا خلال السنة. فقال في الجواب: الأظهر عندنا الصيف والشتاء. الأظهر، طيب، جو زیادہ تر ہوتا ہے اور جو زیادہ ظاہر اور واضح ہے. الغالب، الأظهر، الأغلب. طيب، لو نترجم فنقول الأغلب عندنا الصيف والشتاء، گرمی اور سردی ہوتی ہے. اما الربيع، موسم بہار. فمدته قصيرة، اس کی مدت چھوٹی ہوتی ہے، قصيرة. والخريف، اور جو خزاں کا موسم ہے، خزاں. طيب، والخريف لا نشعر به عادة، لا نشعر به، ہم اس کو محسوس بھی نہیں کرتے. والخريف لا نشعر به بمعنى قد لا نعرف، معنى هو لكونه قصيرا، مثلما المدة القصيرة في الربيع، فهناك أقصر في الخريف. المدة اقصر، زیادہ مختصر ہوتی ہے، زیادہ چھوٹی مدت ہوتی ہے خریف کی، خزاں کے موسم کی. قد لا نشعر به، شعر یشعر، محسوس کرنا. فکأنه لم یکن، گویا کہ خزاں ہوتی ہی نہیں. هذا هو يقول. فهمنا هذه العبارة؟ الأظهر عندنا الصيف والشتاء، أما الربيع فمدته قصيرة، والخريف لا نشعر به عادة، عام طور پر. ثم السؤال: كيف تتغير الفصول الأربعة؟ 4 موسم کیسے متغیر ہوتے ہیں؟ فقال: لقد جعل الله تعالى دوران الأرض. دوران الأرض، زمین کا گھومنا، یہ اللہ نے نظام بنایا ہے. لقد جعل الله، لقد خلق الله تعالى دوران الأرض، فالأرض تدور، دار يدور، حول الشمس، سورج کے ارد گرد. سببا، فهذا هو دوران الأرض سببا. مثلا دوران الأرض سبب لتغییر الفصول الأربعة. زمین کا سورج کے ارد گرد گھومنا یہ سبب ہو جاتا ہے، یہ سبب بنتا ہے فصول یا موسموں کی تبدیلی میں. فعندما الأرض تدور حول الشمس، فهذا يتسبب دوران الأرض يتسبب في الفصول الأربعة. فتأتي الفصول. لماذا جعل الله الفصول الجوية متغيرة؟ الفصول الجوية، طيب، یعنی موسموں کی تبدیلی کو اللہ تعالیٰ نے کیوں رکھا ہے؟ طيب، لماذا هذه الأجواء وهذه الفصول تتغير؟ هذا هو السؤال. طيب، لماذا تتغير؟ لماذا خلق الله الأجواء بهذه الكيفية؟
فقال لکی تاکہ لا یمل الانسان انسان تنگ نہ ہو جائے، من جو واحد من فصل واحد من موسم واحد، ولکی تاکہ تتنوع الثمار والمحاصیل، تتنوع الثمار تاکہ پھل فروٹ، الثمار بالعربیہ الفواکہ فروٹ، وَلِكَيْ تَتَنَوَّعَ الثِّمَارُ وَالْمَحَاصِيلُ جو چیز حاصل ہوتی ہیں، جو ثمرات اور جو پھل فروٹ ہمیں ملتے ہیں تو موسموں کی چینجنگ اور تغیر کی وجہ سے، سردی کے اپنے فروٹ اور پھل ہوتے ہیں، گرمی میں الگ قسم کے میوہ جات ہوتے ہیں۔ فَهَذَا هُوَ لِكَيْ تَتَنَوَّعَ الثِّمَارُ وَالْمَحَاصِيلُ وَهُنَاكَ حِكَمٌ أُخْرَى لِتَغَيُّرِ الْأَجْوَاءِ وَلِتَغَيُّرِ الْفُصُولِ هُنَاكَ حِكَمٌ وہاں اور بھی بہت ساری حکمتیں ہیں۔ حکم جمع حکمہ، حکم اخرى، هناك حکم اخرى ای بہت سارے حکمتیں اور بھی ہیں، اسی لیے الفصول الجویہ تتغیر۔ طیب ثم السؤال ماذا يحدث لو استمر الصيف طوال السنة، کیا ہو جائے گا؟ ماذا يحدث، طيب أنت تدخل في الصف وترى الطلاب يشوشون مستیاں کرتے ہیں، أنت دخلت الصف والطلاب يشاغبون، شاغب يشاغبون أي شور شرابہ کرتے ہیں، فأنت تقول لهم ماذا يحدث هنا، ماذا يحدث یہاں کیا ہو رہا ہے، لماذا تشوشون، لماذا تشاغبون، لماذا تثيرون الفوضى، فهو يقول ماذا يحدث لو استمر الصيف طوال السنة، اگر پورا سال گرمی ہی ہو تو کیا ہو جائے گا، استمر استمرار الصيف گرمی، طوال السنة تو کیا ہو جائے، کیا خرابی لازم آئے گی۔ فقال تشتد الحرارة على الأرض، تشتد الحرارة تو گرمی بہت زیادہ شدت اختیار کر لے گی، على الأرض حتى تحرق ما فيها یہاں تک کہ گرمی ساری زمین کے اندر جتنی بھی چیز کو جلا دیں گی۔ طيب لذلك قال تشتد الحرارة گرمی میں شدت پیدا ہو جائے گی اور زمین میں جتنی بھی چیزیں ہیں وہ جل جائیں گی۔ احرق یحرق، احرق جلانا، احرق الرجل الخشب آدمی نے لکڑیاں جلائیں، احرق یحرق احراق۔ فہمنا هذا؟ ثم ماذا يحدث لو استمر الشتاء طوال السنة، اگر سردی پورا سال رہے تو کیا ہو جائے گا؟ فقال تشتد البرودة سردی بہت زیادہ بڑھ جائے گی، شدت اختیار کر لے گی، حتی ینجمد یہاں تک کہ جامد ہو جائے گی، ینجمد انجمد ینجمد جامد ہو جانا، برف ہو جانا، کلما علی سطح الارض تمام چیزیں جو زمین کی سطح پر ہیں، تشتد البرودة حتى یہاں تک کہ ینجمد كل ما على سطح الأرض۔ تعالوا نقرأ هذا الحوار مرة باللغة. هل تدور عليكم الفصول الأربعة خلال السنة؟ الأظهر عندنا الصيف والشتاء، أما الربيع فمدته قصيرة والخريف لا نشعر به عادة. كيف تتغير الفصول الأربعة؟ لقد جعل الله تعالى دوران الأرض حول الشمس سببا لتغيير الفصول الأربعة. لماذا جعل الله الفصول الجوية متغيرة؟ لكي لا يمل الإنسان من جو واحد، ولكي تتنوع الثمار، تتنوع تختلف الثمار والمحاصيل، وهناك حكم أخرى. ماذا يحدث لو استمر الصيف طوال السنة؟ تشتد الحرارة على الأرض حتى تحرق ما فيها،
ماذا يحدث کیا ہو جائے گا لو استمر الشتاء طوال السنة تشتد البرودة حتى ينجمد كل ما على سطح الأرض وجه الأرض على سطح الأرض على وجه الأرض. هذا يكفي اليوم. سنأخذ إن شاء الله نص حول أو عن الفصول الأربعة إن شاء الله في الدرس الآتي. والسلام عليكم.